استاد حڪم. ها ڀاء. يار ماڻهن کي شرم ئي ڪونه ٿو ٿئي. ڪتي کي بلوٽوٿ وڌا ڪن. ها اها ڳالهه واقعي صحيح آ. بابا ڳالهه هي آ نه هڪ ته ماڻهو آهن لونڊي باز ۽ ڇورن جا به ريٽ وڌي ويا آهن ۽ ماڻهن ۾ برداشت به ڪانهي ڪمزور ماڻهو ان کي ٺيڳ لازمي ٿيندي آ. پوء هاڻي ڪتين کي نه ڪندا گڏهن کي نه ڪندا ته پوء ويچارا ڪيڏانهن ويندا. پر ٻي ڳالهه به آهي استاد ڪتي سودو آ خوشيء جو جي ڪتي ان ڳالهه ۾ راضي نه هجي ها نه ته هن وٽ به آپشن هو چڪ هڻڻ جو هن وٽ آپشن هو صحيح ٿا چئو. ڀونڪڻ جو آپشن هو ڄٽي پٽ جي ڀونڪي ها هن جا ڪپڙا ڦاڙي ها ڀؤ يائو يائو ڪري ها ته ماڻهو به گڏ ڪن ها منهنجي خيال ۾ ڪتي ان ڪم ۾ راضي آ ادا هن جو ڏوهه ئي ڪونهي همراهه جو. پر استاد غريب غربي سان ناجائزي ٿئي ٿي اهي ته اسان اڄ تائين ٻڌندي ڪونه ڏٺا نه. ها اها ڳالهه آهي غريب غربن سان وڏي ناجائزي ٿئي ٿي اهي واقعي اسان ڪونه ٻڌندي ڏٺا آهن پر ادا هيئن آهي نه ڪتي ڪنهن هوندي ته بااثر وڏيري جي ڪنهن بااثر وڏيري جي هوندي تڏهن هو ڄٽ جو پٽ ٻڌو ڪونهي.